الحمد لمن هو أولى بالحمد والثناء، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا، إنه هو الغفور الرحيم. الآية، أو كما قال النبي صلى الله عليه وسلم: القرآن حجة لك أو عليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، محض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انسان اگر اپݨی انسانیت کوں چا سمجھے تاں اس توں ودھ کے ہور عزت تے مقام آلی کوئی مخلوق کوئی نہیں۔ انسان جس وقت انسانیت چوں نکلدا ہے، وت اس توں گھٹیا وی ہور کوئی نہیں۔ عزت تے مقام تے رتبے دے اعتبار نال اس توں ودھ کے ہور کوئی نہیں۔ تو اگر اے اپݨی انسانیت کوں چا بھلاوے تاں اس توں گھٹیا ہور مخلوق کوئی نہیں۔ اس ڳالھوں تساں سݨدے پئے ہاوے، میرے استاد وی ہن تے برادر وی ہن، اور ساݙی دوستی وی وݙی بھراواں توں وی زیادہ ہے۔ اللہ خوش رکھے انہاں کوں، اللہ علم و عمل وچ مزید ترقی دا نزول فرماوے۔ میرے اپݨے ڳلے دا بڑا ہی مسئلہ ہا، حالانکہ میں واللہ باللہ مسجد ہی ٻیٹھا، صرف انہاں دی شوق لے کے آیا، بھئی انہاں نال ٻہساں، راتی انہاں نال لازا گپ مارساں۔ چلو پروگرام انہاں کول کروا گھنساں، سویرے جمعہ میں پڑھا لیساں۔ ڳل اے، بندہ ہر نال سنگت تروڑ ݙیوے تاں گزارا چل ویسی، ہر نال صحبت ختم ہو جاوے، دنیا دی زندگی نبھ ویسی۔ لیکن دو جگہ ایسیاں ہن، جو اگر بندہ انہاں ݙو چوں ہک نال رکھے تے ہک نال تروڑے تاں سوائے ذلت دے کجھ وی نہیں ملدی۔ ہک بندہ اللہ دے نال لئی ہوئی اپݨی محبت تے پیار دا امید آلی جیڑھی رسی ہے، ایکوں ختم نہ کرے۔ ݙوجھا، اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جیڑھا ایندا جذبہ ہے عشق رسول دا، ایکوں وی مٹݨ نہ ݙیوے۔ اے اگر دو قائم رکھے چا، دو انہاں پہلوآں کوں مضبوط چا تھامے، تاں بے شک سارا جہان رس ونڄے، خیر ہے، اے بندہ اجڑسی نہیں۔ جو اگر سارے جہان دے لوگ عزت کرݨ لڳ ونڄن تے تلیاں تے چا چاون تے محبت تے پیار دا اظہار شروع کر ݙیون تے اپݨے ہتھاں نال گھیو تے مکھݨ تے کھیر پلاوݨ تے کھواوݨ لڳ جاون، اگر انہاں ݙو چوں ہک نال وی رسی تروڑ چھوڑیوس تاں کدی وی اے ترسی نہیں، ہمیشہ ٻݙدا رہ ویسی۔ اس ڳالھوں اللہ رب العزہ فرمائے، میرا پیغمبر، اے جتنے وی بھلے رہ ڳئے ہݨ تک، ہݨ تک خطاواں کریندے رہ ڳئے، غلطیاں کریندے رہ ڳئے، کوئی ڳل نہیں، انہاں کوں آکھ وت وی بھانڈے تاں میرے ہیوے نا، بݨایا تاں میں وی ہاں نا تہاکوں۔ ہیں تے پیدائش لوگ، اللہ رب العزہ قرآن مقدس وچ ہک جگہ تے آکھیا ہے، لوگ ݙیندن نا مثال، چھت تے چڑھݨا ہووے تاں پوڑی رکھݨی چاہیدی ہے۔ جو ڈی ایس پی کوں ملݨا ہووے تاں چپڑاسی دی ضرورت، کہیں وݙے مہر تے چودھری کوں ملݨا ہووے تاں پہلے اوندے چوکیدار دے اڳوں تھوڑا نیواں ہووݨا پوندا ہے۔ تے مثال ݙیوݨ لڳن جو خدا ایݙی اچی ذات ہے، جو اوکوں ملݨا ہووے تاں کوئی نہ کوئی نال وسیلہ وی۔ اللہ فرمائے، وسیلے مثالاں بعد ہی ݙیویں، پہلے توں اپݨا پوچھڑ سنبھال۔ توں پہلے اپݨے آپ کوں تاں ویکھ، جو تیری پیدائش کتھوں ہوئی ہے۔ اگر توں اپݨی پیدائش کوں چا ݙیکھے ہا، تاں تیکوں سمجھ لڳ ونڄے ہا جو میں اللہ کون ہاں۔ تیکوں پتہ لڳ جاوے ہا، تیری پیدائش تاں ہک گندے قطرے دے ٹیمبے توں میں تیری پیدائش رکھی ہے۔ ہک پاݨی والے گندے ٹیمبے دے نقطے تے کھڑ کے میں تاں انسان کوں بݨایا ہے۔ اسی گندے قطرے پاݨی والے کوں میں خون وچ چینج کیتا ہے، اور اسی کوں خون وچ چینج کر کے وت میں اوندا لوتھڑا تیار کیتا ہے۔ وت او میں تیار کر کے وت میں ہڈیاں بݨائیاں ہن، ہڈیاں بݨا کے وت میں اتے گوشت چڑھائے ہن، گوشت چڑھا کے وت پورے چم سمیت بݨا کے، تیرا اعلیٰ پیمانے لا کے، ہر عضو برابر سجا کے، تیکوں ٹھمکا کے، سوہݨا بݨا کے، انسان سݙوا کے، تیکوں اتنا سوہݨا بݨائے می جو ساری مخلوق کوں پچھے کھڑائے می۔ ملائکہ جھئیاں کوں وی میں آکھے، خبردار، میں انسان تیار کریندا پیاں۔ تے جݙاں اے تیار ہو جاوے، وت تساں ݙیکھݨا شیکھݨا نہیں پچھے، تساں فوراً سجدے چ گھر ونڄݨا ہے۔ تے اے سجدہ تعظیمی ہووݨا ہے، عبادتی سجدہ تاں خدا توں سوا کسی کوں جائز ہے وی کوئی نہ۔ جݙاں اے کم ہویا، سارے ملائکہ سجدے دے اندر پئے ڳئے تے ہکو ابلیس اکڑ کھڑا۔ اللہ پاک فرمایا، خیر تے، تیکوں تو میں حکم ݙتا ہے بھئی توں سجدہ کر، توں کیوں اکڑے؟ آکھݨ لڳے، اللہ سئیاں، میکوں اس توں بہتر بݨایا ہے، ایکوں مٹی چوں بݨایا ہے، میکوں اڳ چوں بݨایا ہے۔ اے انصاف تاں نہ ہویا۔ حق تاں انج بݨدا بھئی اس کوں آکھیا میکوں سجدہ کرے کہ الٹا میں اس کوں سجدہ کراں۔ اللہ فرمایا، ٹھیک ہے، وت فاخرج، دفع ہو ونڄ، نکل ونڄ۔ ہور ڳل ہی کوئی نہیں، کیونکہ جݙاں میں حکم ݙتے اتھاں تیکوں اپݨی شخصیت نہیں ویکھݨی چاہیدی۔ جݙاں میں حکم ݙتے تیکوں اپݨے وجود دے مادے نہیں ویکھݨے چاہیدے ہن۔ جݙاں میں تیکوں حکم ݙتا ہے، اتھے تیکوں نہیں ݙیکھݨا چاہیدا جو میں ݙاڈھا ہاں یا اے ݙاڈھا ہاں۔ اصل تاں حکم والے دا حکم ݙیکھݨا چاہیدے جو اے حکم کس چیز دا پیا کردا ہے میکوں۔ جݙاں میں تیکوں حکم کیتے جو توں میرا سجدہ کر، توں اکڑ ڳئیں، لہذا ہمیشہ واسطے لعنتاں دا مار ہے توں۔ اس لیے بندے دی شخصیت کوں ویکھݨا ہے، لیکن اوندے حکم کوں ویکھ کہ اے جیڑھا حکم کردا پیا ہے، کیا واقعی شریعت دے مطابق ہے یا شریعت توں ہٹ کے؟ اڄ ساری دنیا چوں زیادہ جیڑھی ہلاکت دا سبب آ بݨے، او ایہ شخصیت پرستی آ کے بݨی ہے۔ لوکاں شخصیت کوں ویکھیا ہے، انسان کوں ویکھیا ہے، لیکن اے نہیں ویکھیا جو حکم ٹھیک ہے یا غلط ہے۔ اے اس نہیں ویکھیا جو اے ڳل چنڳی ہے یا اے ڳل ماندی ماڑی ہے۔ اے نہیں ویکھیا جو جیڑھی ڳل پیا کردے خدا کوں اے پسند وی ہے یا کوئی نہ۔ اے نہیں ویکھیا جو جیڑھی ڳل پیا کردے واقعی رسول دے ݙسے ہوئے طریقے دے مطابق وی ہے یا کوئی نہ۔ نہیں، صرف جݙاں انسانیت کوں اڳے آ کے کھڑا کیتا ہس، خدا دے حکم کوں پچھے ہٹایا ہس۔ ایں جݙاں خدا دے حکم دے مد مقابل اپݨے ملاں تے پیر دی ڳل منی ہس، اس وقت اللہ فرمائے، انہاں اپݨے ملاں تے پیر کوں رب بݨائے، میکوں خدا ہی نہیں منا۔ قرآن وچ آکھیا نا اللہ کہ میکوں رب، اے کیا آہدن؟ اپݨے پیراں تے مولیاں کوں رب بݨایا ہوئے نے۔ صحابہ پچھے، یا رسول اللہ، اساں تاں کݙے دور کفر وچ انہاں کوں رب نہیں بݨایا، تے اللہ رب العزت کیویں آہدے جو رب بݨائے؟ فرمایا، اچھا اے ݙساؤ، ہک پاسوں حکم خدا دا آندا، ہک پاسوں ملاں صاحب دا آ ویندا۔ ہک طرف کول حکم خدا دا آندا، ہک طرف کول پیر صاحب دا حکم آندا، تساں کیندی منیندے ہاوے؟ فرمایا کہ اے تاں اوں ویلے استاد تے پیر تے مولوی صاحب دی منیندے۔ فرمایا، خدا دے مقابلے چ ڳل منݨا پیر دی تے استاد دی، ایہو تہاکوں رب بݨاوݨا ہے۔ اس ڳالھوں اللہ فرمایا کہ ٹھیک ہے، جتنیاں خطاواں ہو ڳئن، خطاواں انساناں کول ہوندیاں ہن، لیکن انہاں کوں آکھو میرا پیغمبر کہ اگر جتنیاں وی غلطیاں کیتی ودے ہو نا، تاں اڄ آؤ، سچے دل نال معافی تساں منگو ویندے، تے میں سارے گناہ تہاݙے معاف کریساں ویندا۔ تے واہ، ویکھ اللہ دی محبت وی کہ انسان دنیا تے 10 غلطیاں کرے نا، تاں 10 دفعہ معافیاں منگݨیاں پوندیاں۔ اے فلاں غلطی دی معافی، اے فلاں غلطی دی معافی، اے فلاں غلطی دی معافی۔ لیکن نہیں، جیڑھے اللہ کولوں توں معافی منگ، 100 سال گناہ کریندا رہ ڳئے، ہر قسم دا گناہ کریندا رہ ڳئے، ہر قسم دی غلطی کریندا رہ ڳئے، تیں فعلاً وی غلطی کیتی ہے، قولاً وی غلطی کیتی ہے۔ او توں ہر لحاظ نال غلطیاں کریندا رہے تے مختلف کر کے کریندا رہ ڳئے۔ تو اگر ہک دفعہ ہی اپݨے برتن پیٹ دی دل والے کوں اللہ دے اڳوں سدھا چا کر تے اپݨے دلی ہو کے معافی توں چا منگ، تاں میرا اللہ آہدے میں وت وی معاف کر ݙیساں۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، قل، میرا پیغمبر ݙسا ݙے انہاں لوگاں کوں، یا عبادی الذین اسرفوا علی انفسہم، او میرے بندیو، جیڑھے تساں زیادتیاں کریندے رہ ڳئے ہو، تے زیادتیاں کیندے تے کیتی نے؟ ساݙا نقصان نہیں، اپݨا نقصان، اپݨا نقصان کریندے رہ ڳئے ہو۔ اے تساں اپݨے نال زیادتی کیتی ہے، میرے نال شریک کیتے نے تاں اپݨے نال زیادتی کیتی نے، میریاں صفتاں چا کے غیراں کوں ݙتی نے تاں اپݨے نال زیادتیاں کیتی نے۔ اگر ماہ رمضان آیا ہے، روزے نہیں رکھے تاں اپݨے نال زیادتیاں کیتی نے۔ نماز دا وقت ہو ڳئے، نمازاں نہیں پڑھیاں تاں اپݨے نال زیادتیاں کیتی نے۔ اگر چوریاں کیتی نے تاں اپݨے نال زیادتیاں کیتی نے۔ زنا کیتے نے تاں اپݨے نال زیادتیاں کیتی نے۔ غیبتاں کریندے رہ ڳئے ہو تاں اپݨے نال زیادتیاں کریندے رہ ڳئے ہو۔ ڈکیٹیاں مریندے رہ ڳئے ہو تاں اپݨے نال زیادتیاں کریندے ڳئے ہو۔ اگر حقوق کھاندے رہ ڳئے وے غیراں دا تاں اپݨے نال زیادتیاں کریندے رہ ڳئے ہو۔ ٻنے ݙوجھاں دے بھنیندے رہ ڳئے ہو تاں اپݨے نال زیادتیاں کریندے رہ ڳئے ہو۔ حق تلفیاں کریندے رہ ڳئے ہو تاں اپݨے نال زیادتیاں کریندے رہ ڳئے ہو۔ ساݙا تاں کجھ نہیں نے ونڄایا، جو جو کجھ کریندے رہ ڳئے ہو، اپݨا نقصان کریندے رہ ڳئے ہو۔ میرا اللہ اڄ بھی پیا آہدے، انہاں میرے بندیاں کوں ݙسا ݙیو، میرے بندیو، متاں تساں کتھائیں مغالطے دا شکار ہو ونڄائے کہ ہݨ تاں 100 سال دی عمراں گزاری ٻیٹھے ہیں، ݙاڑھیاں ساݙیاں چٹیاں ہو ڳئے، ہݨ تاں 100 سال دی عمر گزاری ٻیٹھے ہیں، سر ساݙے چٹے ہو ڳئے، ہݙیاں ساݙیاں جواب ݙے ڳئے، ہݨ تاں اساں غلطیاں کر کر کے ہݨ اساں کے کریے؟ او میرا پیغمبر، انہاں کوں ݙسا ݙے، ٹھیک ہے، غلطیاں کریندے رہ ڳئے ہو، تاں میرا اللہ پیا آہدے نے، لا تقنطوا من رحمة الله، میری رحمت توں نا امید نہ ہووے، میری رحمت توں پچھے نہ پیا ہٹائے، میرے نال رحمتاں دیاں امیداں رکھدے ہوئے۔ ٹھیک ہے، 100 سال دے بعد آ ڳئے ہو، وت وی سویرے دا پھٹا ہویا تے شامی گھر آ ونڄے، اوکوں پھٹا ہویا کوئی نہیں آہدا ہوندا۔ وت وی دنیا دی زندگی چ آ کے اپݨے آپ کوں سنبھال گھنو تاں خیر صلا ہے۔ تہاݙے دلاں دے اندر تاں وہم آندا ہے، اساں ٻڈھڑے ہو ڳئے ہیں، لیکن میں وت وی فخر تے ناز کرینداں، توں میرا بندہ ہو کے میرے کولوں عاجزیاں کھڑا کریندا ہے۔ اس ڳالھوں میرے بندیو، غلطی ہو وی ونڄے تاں غلطی دے اتے ڈٹ نہ ونڄائے، غلطی دے اتے پکے نہ ونڄائے۔ غلطی کرݨ والے تاں پیغمبراں دے پتراں وی غلطیاں کیتیاں ہن، غلطیاں کرݨ والے تاں یعقوب علیہ السلام دے پتراں وی غلطیاں کیتیاں ہن، غلطیاں کرݨ والے تاں پیغمبراں دے پتراں وی غلطیاں کر چھوڑیاں ہن۔ سکے پیو کوں رواوݨ دا سبب وی بݨ ڳئے ہن۔ یوسف کوں پیو کولوں جدا کرݨ دا وی سبب بݨ ڳئے ہن۔ 40 سال تک پتراں دی غلطی دی وجہ توں پیو روندا رہ ڳئے۔ رو رو کے آنسو وہا وہا کے اکھیاں دے اے بنائیاں وی ݙے ٻیٹھا ہے پیا۔ لیکن وت وی انسان اوہو ہوندا ہے، بھاویں 100 سال وی غلطیاں کریندا رہ جاوے، اپݨی غلطی کوں غلطی چا تسلیم کرے تاں وت وی ایہو جیہا انسان اجڑدا کوئی نہیں ہوندا۔ 40 سال تک یوسف دا پیو روندا تاں رہ ڳئے، یوسف وی نکھڑدا تاں رہ ڳئے، معصوم کوں کنواں اچ تاں سٹ چھوڑا نے، منڈیاں چ وکدا تاں رہ ڳئے، اوئے غیراں دے گھر اچ پلدا تاں رہ ڳئے۔ بھاویں لکھاں سہولتاں وی کیوں نہ ہوون، بھاویں مکھݨ تے گھیو وی اڳلے کھواوݨ آلے کیوں نہ ہوون، لیکن جیڑھی پیو تے ماں دی محبت ہوندی، او غیراں کولوں نہیں مل سڳدی ہوندی۔ جیڑھی پیو تے ماں دی شفقت تے محبت تے پیار دا درس تے ہتھ تے رحمت ہوندی ہے، او بھاویں لکھاں اڳلے شہد وی گھلا کے پلیندے رہ جاون، او نہیں مل سڳدے ہوندے۔ اڳے کندھاں تے چا کے جھوٹے وی کھویندے رہ جاون، ماں آلیاں لولیاں نہیں بھلدیاں ہوندیاں۔ اس ڳالھوں بھاویں جتنیاں وی محبتاں تے پیار دنیا کریندی رہ جاوے، آخر وت وی پیو کولوں جدا تاں ضرور کر چھوڑا نے پیا، وت وی غیراں کولوں پلدا تاں ضرور رہ ڳئے۔ ویکھ تاں سہی یوسف معصوم ہا، اساں کھوہ اچ وی سٹوایا، وت منڈیاں چ وی وکوایا، وت گھراں دے وچ وی پلوایا، وت اوندی جان دے اتے حملے وی تھیندے رہ ڳئے، اوکوں گناہ دیاں دعوتاں وی ملدیاں رہ ڳئے، لیکن وت وی آہدا، اللہ توں نہ بچاویں تاں ہور بچاوݨ والا کوئی نہیں۔ اساں اتوں کڈھ کے وت جیلاں چ سٹوایا، جیلاں دیاں سلاخاں چ وی رکھویندے رہ ڳئے، وت اتھے کئی سال جیلاں چ وی رکھوائے سے، وت کڈھوا کے تخت تے وی ٻلہائے سے۔ ہک وقت او آیا ہئی ولا انہاں پیو ماں کوں وی یوسف ملوائے سے۔ ہک وقت او آئے اوہے بھرا جیڑھے غلطی کیتی ہاسے، معافیاں وی اڳوں منگوائے سے۔ مسئلہ وی دنیا آلاں کوں سمجھائے سے، جیندے واسطے کنواں کھٹیسو، ڈھاسو تساں۔ ہیں، ڈھاسو تساں کے تھیسو؟ آپ ڈھاسو، اپݨا نقصان کریسو۔ اس ڳالھوں ݙیکھو کتنیاں تاں کیتیاں ہن، وت وی اوہو یوسف دا دروازہ ونڄ کے جھلیا۔ وت وی آہدے کھڑے ہن، یوسف، کھوٹے ٹکے گھدی ودے ہوں، گھر ساݙا ماڑا ہو چکے۔ ابا ساݙا ٻڈھڑا ہو چکے، گھر آلے دے ہݨ ذرا روٹی دیاں تنگیاں ہو ڳئن۔ آہدن 80 بندے دی روٹی پکدی ہوندی ہے ہک ٹائم دی یوسف علیہ السلام دے پیو ایوب یعقوب علیہ السلام دے گھر دے اندر۔ اس ڳالھوں مہربانی کر، اے ٹکے وی لے لے تے ساݙے اتے صدقہ وی کر چھوڑ۔ جیڑھے ڳلاں ہوئیاں، اساں یوسف کوں، یوسف ہݨ چپ راہوݨ دی جاہ کوئی نہیں۔ ہݨ چپ راہوݨ دی جاہ کوئی نہیں۔ انہاں کوں ݙس چا جو ݙسو جو یوسف نال کے کیتا نے۔ اوں ویلے آکھݨ لڳے، لڳدا ایویں کتھائیں یوسف تاں توں کوئی نہیں۔ آکھݨ لڳا، ہاں میں یوسف ہاں پیا، اے میرا بھرا بنیامین اے پیا۔ اس ڳالھوں آکھݨ لڳے، یوسف ساݙے کول غلطی ہو ڳئی وی، غلطی ہو ڳئی ہے ساݙے کول۔ یوسف، ساݙیاں غلطیاں ول نہ پیا ݙیکھیں، ساکوں معاف چا کر۔ تے یوسف وی او رحمت کرݨ والا پیغمبر جو ہا، اعلیٰ درجے دا ولی جو ہا، کیونکہ پیغمبر نبوت دے ملݨ توں پہلے وی اعلیٰ درجے دا ولی ہوندا ہے۔ یوسف وی انج نہیں آکھا جو نہیں نہیں، میں تاں بدلے ضرور گھنساں۔ نہیں نہیں، او ٹھیک ہے، میں معافیاں کر چھوڑے۔ اللہ رب العزت حکم ݙتا، یوسف، اے ݙے اپݨا کرتا بھراواں کوں۔ تے ہݨ پیو تیݙا ݙاڈھا ݙکھا ہو ڳئے، وݙے ݙکھ ہوئے۔ ہݨ جھلیا تاں بنیامین اے، لیکن زخم پراݨے یاد یوسف والے ٻیٹھا کریندا ہے پیا۔ تے آہدا ہی ٻیٹھے، او میرے پترو، اگر او میݙے ݙوہترے ہو تے پوترے ہو، اگر انج نہ آکھو جو اڄ ݙاݙا تہاݙا کملیاں سیاݨیاں ڳلاں ٻیٹھا کریندے، تاں اللہ دی قسم ہے، اڄ میکوں خوشبو پراݨیاں یوسف والیاں پیاں آندیاں۔ آکھݨ لڳے، دادا، اے کتھوں ڳلاں ٻیٹھا کریندے؟ یوسف تاں کݙݨ دا ٹر ڳئے۔ نہیں نہیں، آہدے ٻیٹھے، پترو، جیڑھی میں ڄاݨدا ہاں، تساں نہیں وے ڄاݨدے۔ اصل ڳل ہے او پترو، اللہ دی رحمت توں نا امید نہ پئے ہووے۔ تے جیڑھا بندہ اللہ دی رحمت توں نا امید نہ ہووے، اتھے بھاویں 40 سال دی عمراں وی گزر جاوے، تاں وی اللہ رٹھے وی منا ݙیندے، اتھے بھلے ہوئے وی ملا ݙیندا ہے، اتھاں اجڑے ہوئے گھر وی اللہ آباد کر ݙیندا ہے۔ اس ڳالھوں میرا پیغمبر انہاں کوں آکھ، لا تقنطوا من رحمة الله۔ او لوگو، اللہ دی رحمت نا امید نہ ہو۔ اے جو کجھ وی اللہ رب العزت دا ݙتا ہوئے، ساریاں رحمتاں ہی رحمتاں ہی نے۔ او لوگو، اولاد ݙتی ہے تاں وی اوندیاں رحمتاں ہن پیاں، مال ݙتی اس تاں وی اوندیاں رحمتاں ہن، صحت ݙتی اس تاں وی اوندی رحمت ہے، اوئے خوشیاں ݙتی اس تاں وی رحمت ہے، جو بہشت وچ بھیجیسی تاں ہی اپݨیاں رحمتاں نال بھیجیسی، ورنہ ساݙے اعمال اتنے کتھوں جو اساں بہشت دا مل بھر سڳیں۔ اس ڳالھوں اللہ دی رحمت توں نا امید نہ ہوویں۔ ٹھیک ہے، ماہ رمضان دا آخرا ماہ، آخری عشرہ آ ڳئے، ݙو عشرے تے گزار چھوڑے نا، لیکن ہݨ تک ٹس توں مس نہیں ہویا۔ ہݨ تک تیں روزے دے قریب ڳیا ہی کوئی نہیں، ہݨ تک توں نماز دے نیڑے لڳا وی کوئی نہیں، ہݨ تک توں تلاوتاں دے نیڑے لڳا ہی کوئی نہیں۔ لیکن اڄ وی اپݨے سچے دل نال توبہ چا کر، معافیاں توں چا منگ تاں سارے گناہ معاف ہو ویسنی۔ اس ڳالھوں اللہ دیاں رحمتاں توں نا امید نہ ہو، اللہ دیاں رحمتاں توں بدظن نہ ہو۔ جتنی وی دنیا اڄ اللہ دے دروازے کوں چھوڑ چکی ہے، اوندا سبب ایہو ہے جو اللہ دی رحمت توں نا امید ہو چکی ہے۔ قبراں پوجین تے قبراں آلاں کوں سݙے نے، تاں سݙ ماری نے جو اللہ دی رحمت توں نا امید ہوئے ودے ہیں۔ جو اگر کوئی تعویذیاں دے دروازے تے ڳئے تاں ڳئے جو اللہ دی رحمت توں نا امید ہوئے ودے ہیں۔ اگر کہیں قبراں کوں پوجے تاں پوجے، حالانکہ جیڑھا دنیا توں ٹر جاوے، اللہ دا قرآن تاں آہدے، ما یملکون من قطمیر۔ او لوگو، تاں ہک چھلکے دا مالک کوئی نہیں۔ تے جیڑھا چھلکے دا مالک نہ ہووے، توں اوندے نال امیداں لاویں، تاں وت تیرے نال دا کتھے لبھی؟ ہے جیڑھا ذرے دا وی مالک نہیں، اپݨے کفن دا ہی مالک نہیں، تے توں امیداں اوندے نال لائی کھڑا ہوویں، تاں میرا مشکلاں اے حل کریسی۔ اے میرے گھراں کوں اے آباد کرسی، میرے نفع نقصان دا اے مالک ہے۔ تو وت ݙس، وت انسان تاں نہ رہیا نا، انسان انسان کوں سمجھے ہا تاں ساری مخلوق توں افضل ہا۔ جیڑھے توں تلویں درجے چ آئیں، وت اللہ کے آکھے، أولئک كالأنعام بل هم أضل۔ ایہو جیہاں بندہ جیڑھا اللہ کولوں نا امید ہو جاوے، قبراں نال تاں امیداں رکھیاں ہنس، مزاراں نال تاں امیداں رکھیاں ہنس، تعویذاں نال تاں امیداں رکھیاں ہنس، غیراں نال تاں امیداں رکھیاں ہنس، پیراں نال تاں امیداں رکھیاں ہنس، قبراں دے پاݨیاں نال تاں امیداں رکھی رہ ڳئے، لیکن اللہ نال امید جݙاں تروڑیس، اللہ دا قرآن کے آہدے، أولئک كالأنعام، اے ہݨ جانور ہن پئے۔ اللہ فرمائے، نہیں، نہیں، بل ہݨ راہوݨ ݙیو۔ اوئے جانوراں کوں جانور بݨائے تاں میں بݨائے، اگر جانوراں کوں جانور پیدا کیتے تاں میں کیتا ہے، اگر کتیاں کوں کتا بݨائے تاں میں بݨائے، اوئے خنزیراں کوں خنزیر بݨائے تاں میں بݨائے، شیراں تے چیتاں کوں شیر تے چیتا بݨائے تاں میں بݨائے۔ ہٹ ونڄو، ہݨ تشبیہ تے جانور نال نہ ݙیو۔ بل هم أضل، بلکہ انہاں توں وی ڳیا گزرا ہے کہ اودوں اݨ سکھے کتے کوں وی سکھاوے چا مالک شرطاں دے نال کہ خبردار او کتیا، میں سکھیندا تاں پیاں تیکوں، شکار واسطے شرطاں نال چا سکھاوے، تے انہاں شرطاں دے وچوں اس وقت تک کتا شکار نہ کھیݙے جب تک مالک نہ بھڄاوے۔ اے کتے کوں سکھائس، کتا نال ٻیٹھے، خرگوش سامݨے نکلے، کتا نال ٻیٹھے ہے، ہرݨ سامݨے نکلے ہے، لیکن مالک وی نال کھڑیا ہے، لیکن کتا ان تے وی ویندا ہے تے مالک دو وی ویندا ہے، اٹھی کے نہیں پیا ویندا۔ اے پہلی شرط ہے کتے دی۔ تے جݙاں کتا چھوڑݨ لڳے، وت کتے کوں تھاپڑا مارے، شاباش، او شکار پیا ویندا ہے وی۔ وت کتا بھڄ وڳے شکار ول۔ تے جݙاں کتا چھوڑݨ لڳے، وت یاد رکھیں، تکبیر توں چا پڑھیں تے اثرات اتھے پئے ہوندے ہوسن۔ تکبیر توں چا پڑھیں، کتے کوں ہکل ݙیویں شکار ول، جݙاں بھڄ ونڄے تے وت کتے دیاں سکلائیاں چوں ویندا پیا ہووے تے ہکل ݙیویں تاں واپس مالک دی ہکل تے ہٹ آوے۔ جݙاں ویندا ہی پیا ہووے، شکار وی نپ گھنے کتا، او شکار کوں کھاوے نہیں، اپݨیاں پنجاں چ دٻائی ٻیٹھا ہووے، کھاوے نہیں، چا کے مالک دے ہتھ چ ݙیوے یا مالک واسطے روکی ٻیٹھا ہووے، آپ نہ کھاوے تاں او مسلمان آئی کتے دی وی کھال لئی کر۔ ہئی تاں کتا، اگر اے برتن اچ لک چا مارے ہا تاں ترائے دفعہ چا دھووے ہا تاں برتن پاک درجے دا ہوندا، تاں کامل درجے دا صاف ستھرا ہوندا۔ ہکے او کتا ہے جیڑھا ونڄ کے نپیندا پئے تے اللہ فرماندے کھا چا توں۔ کھا چا، ویکھ تاں سہی ہے تاں کتا، لیکن تعلیم دو تیری حاصل کیتی۔ اصلی مالک کتے دا میں ہامی، توں مجازی مالک اوندا۔ او مجازی مالک دا اتنا فرمانبردار ہے کہ جب تک توں ہکل نہیں ݙیندا، اس وقت تک شکار دو نہیں ویندا۔ او کتا ہو کے وی تیں مالک دا اتنا فرمانبردار ہے۔ توں انسان ہو کے میں کتاباں ہی تیری ول بھیجیاں، پیغمبر ہی بھیجیندا رہ ڳیا، علماء حقا وی بھیجیندا رہ ڳیا، لیکن تیں میں اللہ کوں چھوڑ کے غیراں کوں سݙیندا رہ ڳئے۔ میں پچھوں ہکلاں سݙ وی مریندا رہ ڳیا، میں پچھے آوازاں وی ݙیندا رہ ڳیا۔ او بھلیا کملیا انسانا، جنہاں دے دروازاں تے ویندا پئے، انہاں دے تاں اپݨے روندے سم ڳئے پئے۔ جنہاں دے دروازاں تے ویندا پئے، او تاں بیچارے آپ بکھ دی وجہ توں ترساندے تے روندے رہ ویندے۔ میں سݙیندا ہاں، توں وت وی نہیں پیا مڑدا۔ اوئے کتا تیرا، تیری ہکل تے آ کے پچھے واپس ہٹݨ لے۔ معلوم ہویا جݙاں اللہ دے دروازے کوں بندہ چھوڑ ݙیوے، جݙاں انسان اپݨی انسانیت کوں نہ سمجھے تاں وت کتے توں وی بھیڑا ہو ویندے۔ ہائے ہائے تاں لٹھ کتا، لیکن سکھ ڳئے تاں ہݨ لکھ کتا بݨ ڳئے۔ ہئی تاں پہلے لٹ دا، لیکن جیڑھے مسلمان اوکوں تعلیم ݙتی، ہݨ لٹ رہیا کوئی نہیں۔ لیکن تیرے تاں میں خمیرے دے اندر وی توحید رکھی، تیری تاں پشت اچ میں توحید رکھی ہے، تیرے تاں معدے اچ میں توحید رکھی ہے، تیرے تاں بیج اچ میں توحید رکھی ہے کہ کوئی تھوڑا ہی کیتے کو آ کے ذرا نظراں چا مرواوے، ذرا ویکھ تاں سہی اسمان ول، ویکھ تاں سہی زمین ول، ویکھ تاں سہی درختاں ول، ویکھ تاں سہی اسمان ول۔ بار بار نظراں اتے دھرا، کوئی ݙکھا خامی اسمان دے اندر کوئی دراڑ پیدا ہوئی ہووے، وت تھک ونڄے تاں وت ذرا سہی چا کر، وت ہٹ کے اتے نظر چا ذرا وکھا، کوئی سوراخ نظر آندا ہووے، وت تھک ونڄی نظر تاں وت سہی چا کڈھ، وت اتے نظر چا کے ذرا ویکھ، متاں تیکوں کتھائیں پھٹن نظر پیا آندا ہووے، کتھائیں کلر لڳا ہویا نظر پیا آندا ہووے، کتھائیں اچ جھک نظر پیا آندا ہووے۔ او اتنا غور ہی کریا چا تاں تیکوں پہچان ہو جاوے ہا کہ میں اللہ کون ہاں۔ لیکن تیں پہچان نہیں کیتی، دنیا ول تاں ویہدا رہ ڳئے، لیکن اتے ول نظر تیں نہیں کیتی۔ اس ڳالھوں ٹھیک ہے غلطیاں کریندا رہ ڳئے، ٹھیک ہے نقصان کریندا رہ ڳئے۔ آ میرا اللہ پیا آہدے، لا تقنطوا من رحمۃ اللہ۔ ہݨ وی اللہ دی رحمت توں نا امید نہ ہو، معافیاں توں منگدا ونڄ تے گناہ اساں معاف کریسوں۔ ہݨ کیڑھا انسان ہے جیڑھا آکھے میں تاں معصوم ہاں؟ صرف معصوم ہئی تاں پیغمبراں دی ذات ہئی۔ پیغمبر معصوم ہوندن جنہاں کولوں گناہ سرزد ہو سڳدا نہیں۔ اس ڳالھوں تاں قرآن وچ کئی مقام تساں ݙیکھسو، ذنب دا لفظ ٻولا ڳئے پیغمبر واسطے وی۔ حالانکہ پیغمبر تاں معصوم ہوندے، اس کول تاں گناہ ہوندا ہی نہیں۔ کیونکہ اعلیٰ جیڑھا بندہ اچا ہووے، جیڑھا کم اوندی شان دے لائق نہ ہووے، کرے چا تاں اوکوں گناہ نال تعبیر کیتا ویندا رہندے، اوکوں ذنب نال تعبیر کردے۔ اس ڳالھوں مسلمانو، خیال رکھائے، اللہ دی رحمت توں بدظن نہ پئے ہوئے، امیداں نہ پئے ترڑائے اللہ دے نال۔ اللہ دے نال امیداں ترٹ ڳئیاں تے انج سمجھو کشتی تہاݙی ڈوب ڳئی، انج سمجھائے تساں لٹیج ڳئے ہو، انج سمجھائے تساں غرق ہو ڳئے ہو، تسی مر ڳئے ہو، ذلیل و خوار ہو ڳئے ہو۔ اس ڳالھوں خیال رکھائے، پتراں دی ضرورت وی ہوونے تاں امید اللہ نال لوائے، عزت دی وی ضرورت ہوونے تاں امیداں اللہ نال لوائے۔ اگر مالی جانی کوئی چیزاں وی ضرورت پئے جاوے، اللہ نال امید نہ تروڑائے، امیداں اللہ نال چا رکھائے۔ تے اللہ دی قسم ہے، دنیا دے ظالم سارے کٹھے ہو جاون تے تہاکوں مارݨا چاہون، تو اللہ نہ مریجݨ ݙیوے تاں کوئی مار سڳدا کوئی نہیں، کوئی مار۔ ویکھ تاں سہی، موسیٰ کلیم اللہ وی تاں ہا پیا۔ اس دور وچ موسیٰ علیہ السلام دی پیدائش ہوئی ہئی، جݙاں فرعون آرڈر کیتا تو جیڑھا وی بنی اسرائیل وچ ٻچہ پیدا ہووے، چھری پھیر ݙے اوندی کنی دے اتے، کنی دے اتے چھری چا پھیروس۔ موسیٰ علیہ السلام ہی اس دور وچ پیدا ہویا ہے۔ اللہ فرماندے، اساں موسیٰ علیہ السلام دی ماں دے دل وچ الہام چا پاتا، او موسیٰ دی ماں ݙرے نہ پئی، توں انج کر، توں انج کر، جیڑھے لال تیرا ڄم ڳئے، رڄ رڄ کے دودھ پلیندی رہ ونڄے، تے نال ہک نال صندوق وی تیار کر کے رکھ لکڑ دی۔ جݙاں سݨے کہ انہاں کوں مشک پئے ڳئے، کنوں خطرہ محسوس ہوئی، تئیں لال کوں دودھ دا رڄا کے صندوق اچ پوا، پا کے اتوں پھٹی وی بند کر چھوڑے، تے دھی دے سر تے چوا کے دریا دے حوالے توں کر چھوڑے۔ ساݙا تیرا وعدہ ہو ڳیا، تو ایہو پتر تیکوں واپس ضرور ݙیساں اساں۔ لیکن اے وی ڳل ہے، توں ایکوں دریا چ سٹیں چا، وت اساں ڄاݨوں تے ساݙے کم ڄاݨے نگے۔ ویکھو، ہکے بچیندی پئی ہے، تو قتل نہ کرن۔ ہکے معصوم کوں اپݨے ہتھاں نال دریا دے وچ پئی سٹیندی پئی۔ تے جݙاں وت اوہو جیہاں بندہ پیا چیندا ہے، جیڑھا قتلاں دے آرڈر جاری کیتی کھڑے فرعون، وت اوندے ہتھ اچ اللہ صندوق لوک پکڑویندا پئے، وت اوں کول چویندا پئے، وت اوں کول گھر گھن کے ونڄویندا پئے، وت اتھائیں ونڄ کے اوندے رزق دے وی بندوبست آپ کریندا پئے، وت اتھائیں ونڄ کے سارے اوندے معاملات وی فٹ پیا کریندا ہے۔ وت اوہو موسیٰ اپݨی ماں کولوں پچھوں وی گھن کے آندا پئے۔ ماں وی تے پتر وی اتھائیں فرعون دے گھروں پئے پلدن، تنخواہاں پئے کھاندین پئے۔ اس ڳالھوں بندیا ویکھ تاں سہی، جنہاں ساݙے نال رحمتاں اپݨیاں کوی، اپݨیاں امیداں قائم چا رکھین نا، تے جنہاں نال اساں اپݨے وعدے دائم رکھین نا، اساں کݙاہیں کنڈ نہیں لڳݨ ݙیندے ہوندے انہاں تے۔ کیونکہ اصل ڳل اے سنگتاں تے صحبتاں امیداں دے اتے ہوندیاں نا۔ جیڑھا بندہ ساݙے نال امید نہ تروڑے، اساں کدی اوکوں ذلیل ہووݨ نہیں ݙیندے۔ اس ڳالھوں کوئی بندہ اے نہ آکھے تو ہا میں تاں اجڑ ڳیا۔ کیوں اجڑ ڳیا؟ ہر ہک دا اللہ ہے۔ اپݨے اللہ نال امید قائم رکھ، اپݨے اللہ نال امید پختہ رکھ۔ تو اگر تیری امید اللہ نال قائم ہو ڳئی تے نہ توں اجڑسیں تے نہ برباد ہوسیں۔ اس ڳالھوں اللہ فرمایا، آکھ انہاں کوں میرا پیغمبر، لا تقنطوا من رحمۃ اللہ، اللہ دی رحمت توں ناامید نہ ہو۔ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ جتنے وی گناہ کیتی ودے ہو، میرا اللہ پیا آہدے سارے گناہ میں معاف کریساں جا، لیکن ہک ڳل کرائے، انہ ہو الغفور الرحیم۔ او غفور الرحیم ہے۔ آسو تاں جھلاں گناہ دیاں بھر کے، آسو تاں گناہواں نال لݙیج کے، کنوں شرک دا گناہ ودے چائی ہوسو، کنوں بدعت دا گناہ ودے چائی ہوسو، کنوں حقوق اللہ چ ودے چائی ہوسو، کوئی گناہ حقوق العباد دا ودے چائی ہوسو، لیکن میرا پیا اللہ آہدے نے، انہ ہو الغفور الرحیم۔ معافی تساں میں منگائے ویندے تے غفور ہاں، میں معاف کر ݙیویساں۔ جیڑھا بندہ 100 100 قتل وی کر کے آ ونڄے، صرف دل اچ تڑپ رکھی ودا ہووے معافی دی، تے اڄاں معافی والے مقام تے وی نہ پیا پہنچدا ہووے، صرف ڈھاوے تے منہ نہیں پیا کیتی ہووے، موت وی اتھائیں آ جاوے، روح وی نکل جاوے، تاں میں وت وی جیڑھے وی فیصلے کروینا، زمین کوں سنگھاڑنا پووے تاں سنگھڑوا وی ݙیندا ہونا، فیصلے کرواوݨے پوون تاں کروا وی ݙیندا ہونا۔ جیڑھا معافی چا منگے، اڄاں توبہ کیتی کوئی نہ، اللہ دا رسول فرماندا ہے، توبہ دی نیت کیتی ویندا، تو ویندا تو کہیں مولوی کول پچھاں تو میں توبہ کیویں کراں، اللہ کول معافیاں کیویں منگاں؟ اڄاں منگیاں کوئی نہ نس، دل اچ امنگ لئی ویندا، دل اچ امید ہک اپݨی قائم رکھی ویندا۔ موت رستے تے آ ڳئی ہے تاں وت وی اللہ بہشت اچ لے ڳئے۔ اس ڳالھوں 100 100 قتل کر کے آ جاویں تاں وت وی ناامید نہ ہوویں، معافی توں منگیں تے معاف میں کریندا ویساں۔ جݙاں اللہ دے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم، جݙاں انہاں دے چاچا حضرت حمزہ رضی اللہ عنہ شہید ہوئے ہن احد دے میدان دے اندر، اللہ دے رسول اتھائیں روندے وی کھڑے ہن لاش دے اتے۔ اللہ دے رسول دے چاچا دی لاش ٹکڑے نال ٹکڑا ہوئی پئی ہے۔ آہدے کھڑے ہن، اللہ، میرا دل تاں انج آہدا ہے تو میں اڄ جمع ٹکڑے نہ کراں، پکھی آون تے میرے چاچے دی وجود دے ٹکڑے ٹکڑے کھا کے لڳے ونڄن۔ ݙینہہ قیامت دا قائم ہووے، لوکاں دے وجود قبراں چوں نکل کے پئے آندے ہوسی دنیا تے، میرے چاچے دے وجود دے ٹکڑے ٹکڑے پکھیاں چوں نکل کے پئے آندے ہوسن۔ تے میں آکھساں، اللہ ویکھ تاں سہی، میں اپݨا خاندان انج قربان کر کے آیا میں، لیکن میکوں اپݨی پھوپھی دا کتھائیں ݙر ہے تو کتھائیں برداشت توں ٻاہر نہ ہو جاوے۔ اس مقام دے اتے کھڑ کے اللہ دے رسول فرمایا، میں جب تک 70 کافراں دے سرغنے چوݨویں نہ مریساں، اس وقت تک میں محمد رسول اللہ دا دل ٹھنڈا کوئی نہ ہوسی۔ اللہ دے رسول ایہے ڳلاں کرݨیاں ہن پئیاں۔ اللہ رب العزت فرمایا، میرا سوہݨا، ڳل سݨو، ساݙے قانون چلسن تے اساں فیصلہ کر ݙتا ہے، تو ہک دے بدلے ہک ہووݨا ہے، اکھ دے دے بدلے اکھ ہووݨی ہے، کن دے بدلے کن ہووݨا ہے، ݙند دے بدلے ݙند ہووݨا ہے، زخم دے بدلے زخم ہووݨا ہے۔ میرا پیغمبر توں اگر بدلہ گھنݨا ہی تاں ہک دے بدلے ہک ہوسی ہا۔ اتھے 70 آلے قانون ساݙے کولوں لاڳو کوئی نہ ہوسن۔ ساراں واسطے مسئلہ ہکو بیان ہوسی۔ اللہ دے رسول حضرت حمزہ رضی اللہ عنہ دے قاتل دے بارے آہدن 40 ݙینہہ تک دعاواں وی، بد دعا وی کریندے رہ ڳئے۔ اللہ تباہ کر ایہو جئیں بندے کوں، جئیں میرے چاچے دا مثلہ کر چھوڑا ہے، جیندی حیات وی اللہ بدل چھوڑی ہے۔ لیکن اللہ دا کرݨا ہی انج ہا کہ اوہو دشمن ولا ہٹ کے تے اسلام دی دعوت پیا قبول کریندا ہے پیا، جیندے حق اچ اللہ دے رسول بد دعاواں پئے کریندے۔ اوہو مسئلہ پیا کلمہ آ کے پڑھ گھندا ہے پیا۔ اللہ مسئلہ سمجھایا، لوگو ہدایت ݙیوݨ تے آواں، توݨی میرے شیر کوں وی اڳلے قتل کیتی ونڄے، انہاں دے دشمناں کوں وی میں ہدایت چا ݙیندا آں۔ اگر ہدایت ݙیوݨ تے نہ آواں، محمد رسول اللہ دا سکا چاچا وی کیوں نہ ہووے، سراندوں روندا روندا تاں ہٹ سڳدا ہے پیا، لیکن ہدایت میں نہیں ݙیندا آندا۔ اگر میں ہدایت ݙیوݨ تے آواں تاں بلال جئیں کوں وی ہدایت چا ݙیندا ہونا۔ اگر میں ہدایت ݙیوݨ تے آواں تاں اپݨے مجاہداں دے قاتلاں کوں وی ہدایت چا ݙیندا ہونا۔ اگر ہدایت ݙیوݨ تے نہ آواں تاں میں اپݨے محمد رسول اللہ جئیں پیغمبر دے چاچیاں کوں وی جہنم وچ مار ݙیندا ہونا۔ اس ڳالھوں او دنیا آلیو، کہیں دی شخصیت ول نہ پئے ویکھائے، کہیں دی قومیت ول نہ پئے ویکھائے، کہیں دی کسی چیز دے ول ویکھݨ دی ضرورت کوئی نہیں۔ اللہ دی رحمت ول ویکھائے، اللہ دی رحمت نال اپݨیاں امیداں قائم کریندے ونڄائے۔ جݙاں بندہ اللہ دی رحمت نال امید چا قائم کرے، اللہ دی قسم ہے، دنیا تے قانون اللہ کوں بدلݨے پوون تاں بدل چھوڑیندا ہوندے، لیکن روندے ہوئے دی اللہ ولا ہنج پچھے ولݨ نہیں ݙیندا۔ ہک او وقت وی آیا جݙاں بی بی خولہ روندی آئی اللہ دے رسول دے اڳوں، یا رسول اللہ، میرا خاوند ہے، میکوں انج آکھیس، انت علی کظہر امی، میرے اتے انج ہے جس طرح میرے اتے میری ماں دی پشت ہوندی ہے۔ تے ابتدائے اسلام وچ ہی دور جاہلیت دے اندر جیڑھا بندہ اپݨی بیوی کوں اپݨی ماں نال تشبیہ چا ݙیوے ہا، عضو خاص دے نال یا کسی محرم عورت دے نال تشبیہ چا ݙیوے ہا، او اپݨی بیوی اوندے تے انج حرام ہو ویندی ہے جیویں سکی ماں حرام ہو ویندی ہے۔ اللہ دے رسول فرمایا، او مئی، ڳل تاں ایہا ہے، تو اگر ایہے لفظ تیکوں خاوند آکھ ݙتے تاں بالکل توں خاوند دے اتے حرام ہو ڳئی۔ اللہ دے رسول نال بحث مباحثہ شروع کر لیا۔ آہدی کھڑی ہے، یا رسول اللہ، اے کلمے تاں طلاق آلے تاں ٻولے وی کوئی نہیں لیسا، اے بیہودہ لفظ ٻولیس، انت علی کظہر امی، توں میرے اتے انج ہے جس طرح میرے اتے میری ماں دی پشت ہوندی ہے۔ اللہ دے رسول فرمایا، او مئی، میں کجھ نہیں کر سڳدا، جو کجھ اللہ دی طرف کولوں حکم ہے میں تاں اوہو سݨا سڳدا ہاں پیا۔ وت ہٹ کے اللہ ول وی شکایت کریندی ہے، اللہ میں وی اڄاں جوانی دے وچ ہاں، میریاں ٻچیاں وی معصوم ہن پیاں، اللہ میں عورت زاد ہو کے میں کتھوں انہاں کوں پلیساں، کتھوں کھویساں میرا اللہ۔ ویکھ تاں سہی اللہ، طلاق دے لفظ وی میرے خاوند نہیں ٻولے، صرف اتنا چا آکھے تو میرے اتے ایویں جیویں میرے اتے میری ماں دی پشت ہوندی۔ اللہ رب العزت اتھائی قرآن دی آیتاں چا نازل کیتیاں۔ میرا پیغمبر ݙسا ݙے، اڄ توں بعد ساݙا قانون ہے، جیڑھا وی بندہ اپݨی بیوی نال ایویں ظہار چا کرے چا، اوکوں ݙسا ݙیو، جب تک ترے چیزاں چوں ہک چیز ادا نہ کرے، اس وقت تک اپݨی بیوی دے نیڑے نہ پیا لڳے۔ یا تاں غلام آزاد کریسی، یا تاں وت 2 مہینے لڳاتار روزے رکھسی، یا وت 60 مسکین کوں کھاݨا کھویسی۔ انہاں ترے کماں چوں ہک چا کرے تاں بیوی اوندے رہ ویسی۔ اللہ مسئلہ سمجھایا، او کملا، جیڑھا روندا روندا ساݙے کول آ ڳئے، جیڑھا روندا روندا میرے محمد کول آ ڳئے، اساں برداشت نہیں کیتا تو ولا روندیاں روندیاں ہنجواں نال واپس ہٹ ونڄے کہ ادوں دنیا آلے ہسسن تو کلمے وی پڑھ کے تے مصیبتاں کیویں پیاں آندیاں ہن۔ اس ڳالھوں قانون چینج کر چھوڑیندے ہوندے ہیں، لیکن اساں اپݨے موعداں تے دل نہیں تروڑیندے ہوندے۔ اس ڳالھوں اللہ نال امید لا کے آیا کر، اللہ دی رحمت نال اپݨی امیداں کوں قائم چا رکھیا کر۔ ساری دنیا ہک پاسے ہو جاوے تو اللہ وال ݙنگا نہ کرݨا چاہوے تاں کوئی ݙنگا کر نہیں سڳدا۔ صحابی آ ڳئے کہ یا رسول اللہ، روزہ ترٹ ڳئے، روزہ بھن ٻیٹھاں اپݨا وی تے گھر آلی دا وی۔ اللہ دے رسول دے جݙاں آئے، روندا ودا پیا، یا رسول اللہ، غلطی وݙی کر آیاں۔ کے غلطی کر آیا ہیں؟ تتے ݙوپہراں کوں میاں بیوی اساں کمرے چ وڑ ڳئے ہیں، نہ روزہ اوندا رہے تے نہ میرا رہے۔ یا رسول اللہ، ہݨ کے کریے؟ اللہ دے رسول فرمایا، یار وت 2 مہینے لڳاتار روزہ رکھݨا پوسی آ، تے یا وت مسکین 60 کوں کھاݨا کھواوݨا پوسی آ، یا غلام آزاد چا کر۔ اللہ دے رسول دے اڳوں رو کے آہدے، یا رسول اللہ، میں غریبݨ آں، 2 مہیناں دی کتھوں طاقت آئی ہے جو میں روزے رکھساں؟ اڳے کیڑھا ہک سند رکھی کھڑاں جو میں 2 مہینے لڳاتار روزے رکھساں؟ باقی تساں آہدے ہو جو مسکیناں کوں کھاݨا چا کھوا، میرے اپݨے یتیم کݙہیں پیٹ بھر کے سوندن تے کݙہیں بکھے وی سئے ویندن، جنہاں دے اپݨے گھر دے کھاوݨ دے داݨے اتنے نہ ہوون، او ݙوجھیاں مسکیناں کوں کیویں پیا کھویندا ہووے؟ اللہ دے رسول فرمایا، یارا، میں تاں ایہو کجھ سݨا سڳداں، میرے وس دی ہور ڳل کوئی نہیں وی۔ اتھائیں روندا روندا ٻہہ ڳیا ہے پیا۔ اللہ رب العزت بندوبست آپ چا کیتا ہے۔ ہک بندہ ٹوکرا کھجوراں دا لے کے آیا ہے، آہدا، یا رسول اللہ، میرے ابے خدمت تہاݙے چ ݙتا ہے، ساݙیاں کھجوراں لتھیاں نا۔ اللہ دے رسول فرمایا، پہلے اللہ دے رسول دے، میرے ابے فرمایا جو پہلے اللہ دے رسول تے خاندان رسول دا کھاوے، بعد وچ اساں کھاساں۔ اللہ دے رسول فرمائے، شاباش او پترا، ونڄ کے اپݨے پیو کوں دعا سلام چا ݙیویں۔ ٹھیک ہے، توں لڳا ونڄ، پچھے وی نہ پیا ویکھیں۔ جیڑھے وڳ ڳیا، اللہ دے رسول اوں ویلے ٻولے، او کتھے ڳیا او شخص جیڑھا روندا ودا؟ اٹھی کھڑا اتھائیں روندا روندا آکھݨ لڳا، یا رسول اللہ، میں آں۔ فرمایا، ٹوکرا چا گھن آ تے ونڄ کے جتنے غریب مسکین شہر دے ہن، ساریاں کوں کھوا چا تے کفارہ ادا ہوویسی۔ ٹوکرا گھن کھڑا تے آکھݨ لڳا، یا رسول اللہ، تہاݙی تاں اللہ نال ڳل ہوندی رہندی ہے، اللہ کول پچھ گھنو، پورے شہر بھرے دے وچوں میرے توں ودھ کے غریب۔ فرمایا، ونڄ اپݨیاں کوں کھوا چا تے کفارے ادا ہوویسن۔ اوئے بندیا، ہک پھیرا اللہ نال لا کے تاں ویکھ ݙیکھ، ہک دفعہ محبت دا پہلو نبھا کے تاں چا ویکھ، ہک دفعہ اللہ دیاں رحمتاں نال امیداں لا کے تاں ویکھ چا۔ اللہ رب العزت اس وقت قانون بدلݨے پوون نا تے بدل چھوڑیندے ہن، لیکن روندے کوں ہٹݨ نہیں ݙیندے ہوندے۔ اس ڳالھوں جتنے وی گناہ ہو جاون، کہیں کوں وکھاوݨ دی ضرورت نہیں، کہیں مولوی کوں ݙساوݨ دی ضرورت نہیں، کسی کولوں پچھݨ دی ضرورت نہیں۔ سویرے دھمدی دھمدی سحری دے ٹائم یا راتی راتی اٹھی پوویں، چپ کر کے ایویں ہتھ چا جوڑیں، اگر اکھیاں چوں آنسو وی نہ آونی، صرف رووݨ آلی شکل توں چا بݨاویں۔ ایہ شکلاں توں اختیار کریندا ویں تے 100 سالاں دے گناہ معاف ہوویسن۔ اس ڳالھوں میرا پیغمبر انہاں کوں آکھ، اے میں معاف کرݨ آلا لوگو غفور، میں ایہو جیہاں غفور رحیم ہاں، آسو تاں گناہواں نال لݙیج کے، لیکن جیڑھے میرے دربار چوں ہٹݨ لڳسو تاں رحیم ایہو جیہاں جو سکھڑے گناہ وی معاف کریساں تے رحمت دیاں جھلاں بھر بھر ݙیساں۔ لیکن ہک خیال رکھائے، انہاں کوں آکھائے جڑدے بڑدے نہ راہون۔ متاں اے آکھن اڄاں تاں جوانی ودی اے، اڄاں تاں کئی ݙیہاڑاں فصل اڄاڑ گھنوں، کئی ݙیہاڑاں مݙی کھا گھنوں تے وت توبہ کریسوں۔ حالے تاں اساں تکڑے ودے ہیں، حالے ساݙے اتے موت نہیں آندی۔ نہیں، نہیں، موت دا پتہ کوئی نہیں۔ ہک ساہ دے ویندے یارو کوئی پتہ کوئی نہیں، ہک لمحے دا وی پتہ کوئی نہیں۔ جݙاں وقت آ ڳیا موت آلا، اڳلا ہک ساہ وی وادھو لاوݨ نہیں ݙیوݨا۔ اس ڳالھوں میرا پیغمبر انہاں کوں آکھ ݙے، وَأَنِيبُوا إِلَىٰ ربکما۔ آؤ ہݨ غلطیاں جیڑھیاں ہو ڳئن، پچھلیاں تاں وݨ چھݨ ہو ڳئیاں۔ انیبوا الی ربکما، اڄ توں بعد جتنی زندگی دے ݙیہاڑے نے، امیداں اسی نال لوائے، قبراں نال نہ پئے لوائے۔ امیداں اسی نال لوائے، غیراں نال نہ پئے لوائے۔ امیداں اسی نال لوائے، کہیں دیاں تھکاں نال امیداں نہ پئے لوائے۔ انیبوا الی ربکما، اپݨے رب ول انابت اختیار کرو، اپݨے رب ول توجہ کرو۔ واسلموا لہ من قبل، تے اے وی خیال رکھے او بندیو، اسلموا لہ، اسی اللہ دے تساں فرمانبردار بݨ ونڄو۔ تے انج نہ ہووے متاں جڑدے رہ ونڄے۔ نہیں، نہیں، ایویں گناہ کردے کردے خدا دے عذاب آ ڳیا تاں وت تہاکوں کہیں اپݨی اصلاح کرݨ کوئی نہیں ݙیوݨا۔ اس ڳالھوں من قبل ان یأتیکم العذاب ثم لا تنصرون۔ عذاب دے آوݨ کولوں پہلے پہلے معافیاں منگ گھنو، پہلے پہلے اللہ نال صلح اپݨی کر گھنو۔ عذاب دے آوݨ کولوں پہلے پہلے اپݨیاں غلطیاں تساں بخشوا گھنو۔ تے جݙاں اے ڳل سݨو، اللہ دا عذاب آ ڳیا تاں کوئی تہاݙی مدد نہ کر سڳسی، کوئی اللہ کولوں تہاکوں بچوا کوئی نہیں سڳݨا۔ اس ڳالھوں خیال رکھے، واتبعوا احسن ما انزل الیکم من ربکم۔ اس احسن دے پیچھے لڳ ونڄائے، قرآن دے پیچھے لڳ ونڄائے، جو جو ڳل ݙسدا ونڄے اوہا منیندے آوائے، جس توں رکیندا آوے اتھوں رکدے ونڄائے۔ اگر ایندا حکم منیسو تاں وی بھانڈے تہاݙے بھرے رہ ویسن، اے جتھوں منع کریندے رک ویسو تاں وی بھانڈے تہاݙے بھرے رہ ویسن۔ ایں احسن دے پیچھے تساں لڳے رہ ونڄائے، اس دے پیچھے تساں چلدے آوائے۔ تے خیال رکھائے، متاں آکھائے جو چند ݙینہہ تاں حضرت دیاں ڳلاں من گھندے ہیں، چند ݙینہہ تاں بزرگ دے قول من گھندے ہیں۔ نہیں، نہیں، موت دا پتہ کوئی نہیں نے، کتھائیں انج نہ ہووے عذاب آ ونڄے تے تساں جڑدے بڑدے ودے ہو۔ تساں جڑدے بڑدے ہوئے تے عذاب انوں آ ڳیا تاں وت کائیں تہاکوں ایندے تے عمل کرݨا، وت تہاکوں اتھے کائے نہیں جھلݨا۔ اس ڳالھوں موت دے آوݨ توں پہلے پہلے اپݨیاں تیاریاں کر کے رکھ۔ اے دنیا فانی اے، اے دنیا فانی اے، فنا ہویسی۔ کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ ہک اللہ رب العزت دی ذات رہسی۔ اوئے لوگو، دنیا فانی اے، ختم ہو ونڄݨی اے، اے ہمیشہ واسطے رہݨی کوئی نہیں۔ اس ڳالھوں موت دا پتہ کوئی نہیں، تے متاں تساں اونویں شرک کریندے رہ ونڄو، اونویں غلطیاں دے اندر مبتلا رہ ونڄو۔ ان یأتیکم العذاب بغتۃ وانتم لا تشعرون۔ ایہے غلطیاں تساں رہ ونڄو، اللہ دا عذاب اچانک آ ڳیا، تاں وت تہاکوں پتہ تاں لڳݨا کوئی نہیں، وت تہاکوں عمل دا موقع ملݨا کوئی نہیں، ایندے مطابق ایمان بݨاوݨ دا موقع ملݨا کوئی نہیں۔ اس ڳالھوں جݙاں سمجھ آ ڳئی نے، وت مردے مر جوائے، اللہ دے قرآن دے خلاف نہ پئے کرائے تساں، وت جڑائے بڑائے نہ پئے، جتھے وی ٻیٹھے ہووائے اتھائیں اپݨیاں غلطیاں دی معذرتاں منگدے ونڄائے، آئندہ واسطے اپݨے دل اچ اے امنگ رکھی ونڄائے، گرہ لیندے ونڄائے کہ جیڑھی وی زندگی ساݙی باقی ہے، قرآن توں اساں خلاف نہ پئے کریسوں۔ اے کم تساں کریندے رہ ونڄائے تاں وت وی بچا ہو ویسے۔ جو اگر اللہ دا عذاب آ ڳیا تے وت بچا کوئی نہیں۔ جو جیڑھے اللہ دا عذاب آ ونڄے، فرعون وی آہدا رہ ڳئے جو میں رب تے موسیٰ تے ہارون دا جیڑھا رب ہے، میں وی ایمان گھن آیاں۔ اساں کہ کھڑ، ہݨ تیکوں سمجھ لڳی؟ ہݨ تک تاں آہدا وے انا ربکم الاعلیٰ، میرے نال دا تاں ہور رب۔ ہݨ جیڑھے ݙو چار تیکوں غوطے لڳے نا، ہݨ جیڑھے تیرے نک اچ منہ اچ پاݨی وڑے تے ہݨ تیکوں پتہ لڳے جو رب کون ہے اصل۔ اوں ویلے تاں آہدا کھڑا جو میں اللہ تے ایمان گھن آیاں۔ میں رب تے ایمان گھن آیاں، جیڑھا موسیٰ دا وی رب ہے، ہارون دا وی رب ہے۔ اللہ فرمایا، ہݨ رب رب آکھݨ دی اتھے گنجائش۔ اوئے ڳل ہو ڳئی، پہلے سمجھ ویندا تاں تیرے کول موسیٰ کلیم اللہ وی آیا، ہارون وی آیا، تیکوں ہر طریقے نال سمجھایا نے، لیکن توں اپݨی مونگری اپٹھی دے اتے اڑا وی رہ ڳیا ویں۔ انہاں کوں دھتکیر وی چھوڑا وی، انہاں کوں مجنون وی آکھا وی، انہاں کوں مسحور وی آکھا وی، پیو ݙاݙے دے دین دے خلاف وی آکھا وی، انہاں دے اتے فتوے وی لائے نے، انہاں دے منݨ آلاں کوں سولیاں تے وی چڑھایا وی، اوندی منݨ آلاں دے ٻچڑیاں کوں چھریاں وی پھروائیاں نے۔ ہݨ جیڑھے جݙاں دے اتے عذاب آ ڳیا اے پیا، ہݨ کھڑا آہدیں توں میں ہݨ اللہ تے ایمان گھن آیاں۔ ایہو جئی ایمان دی ساکوں ضرورت کوئی نہیں۔ اس ڳالھوں پہلے ایمان گھن آندا تاں بہتر ہو ونڄے ہا۔ اس ڳالھوں اے بندیو، بندہ جس وقت مرݨ دی کندھی تے آ جاوے، روح حنظلی تے پہنچ جاوے، بھاویں لکھ دفعہ وی اللہ اللہ کردا رہ جاوے، اس توں بعد ہور توبہ دے دروازے بند ہو جاسن۔ اس ڳالھوں پہلے اپݨیاں غلطیاں دی معافی منگ لو، پہلے اپݨے غلطیاں کوں معذرت، غلطیاں دی معذرت اللہ دے اڳوں کر لو، اپݨی غلطی کوں غلطی سمجھ لو، تاکہ پتہ کوئی نہیں جو خدا ڄاݨدے کیڑھے موڑ تے موت آ جاوے۔ اے غلطی، بندہ غلطی کوں غلطی چا سمجھے، گناہ کوں گناہ چا سمجھے، قصور کوں قصور چا سمجھے، معافیاں او منگدا ونڄے تاں ایویں صاف ہوندا ہے جیویں ماں دے پیٹ چوں تازہ ٻچہ آندا ہے۔ توبہ تاں نصوح دی کرے، اے نہ کرے تاں ہݨ توبہ چا کرے تے وت ہٹ کے اوہے گناہواں شروع تھی ونڄے۔ ہݨ آکھے توبہ، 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 تے وت ہٹ کے جیندا مال ملے سو وی رگڑݨ لڳ جاوے۔ ہݨ آکھے توبہ، توبہ، تے وت ہٹ کے غیر اللہ دے ناں دیاں مٹھائیاں وی کھاوݨا شروع کر ݙیوے۔ ہݨ آہدا کھڑا ہووے توبہ، توبہ، تے وت ہٹ کے غیر اللہ دیاں دیگاں وی چٹیندا پیا ہووے۔ مردا مر جاوے، توبہ انج کرے جس کوں توبہ تاں نصوح دا آہدن۔ سوح اصل آہدن جیڑھا تھݨ ہوندا ہے ٻکری دا یا ڳاں دا، جیڑھا پاندا نکالا ونڄے نا، تو اس کوں آہدن چیک کرو، ایندا سوح چیک کر کہ سرڑی ہے یا سخت ہے۔ او ہے سوح۔ فرمایا توبہ انج کر جیویں او پاندا دودھ دا نکلا ہویا تھݨ اچوں دنیا رل جاوے تے واپس نہیں کر سڳدی۔ ایویں توں جیڑھے گناہ کولوں توبہ کر، وت مردا مر جاویں، ہٹ کے ولا او گناہ نہ کریں۔ اس نیت نال توبہ چا کیتی کر۔ تے ساݙا توبہ دا کیڑھا طریقہ ہے؟ اتھائیں ٻہہ کے تاں توبہ توبہ کریندے رہسوں۔ توبہ، توبہ، استغفر اللہ، لا حول ولا قوۃ۔ اتھے تاں اتنے آکھسوں تاں سݨݨ والا سݨسی بھئی ہݨ کوئی بیت اللہ دا طواف کر کے آیا ٻیٹھا، خیر آوے۔ نواں حاجی بݨ کے آئے۔ تے جیڑھے ہٹ کے ولا ویساں، ولا کوئی کتھے ڳئی توبہ تے کے اساں کیتی ہئی توبہ۔ وت ہٹ کے اساں انہاں گناہواں چ منہمک ہو ویندے۔ اڄ اوندی وجہ کیڑھی ہے؟ اڄ وجہ ایہ ہے کہ مسلمان اڄ ویکھ مسجد وچ مل کے وی نہیں کھڑ سڳدا پیا۔ اے سارے بندے دے اپݨے گناہواں دا وبال ہوندا ہے۔ اوندے گناہواں دی اتنی سزا ہوندی ہے تو خدا ایہو جہی وت مسلط کر ݙیندے حاکم وی، تے ایہو جہیاں بیماریاں وی مسلط کر ݙیندے، جیڑھا اوکوں چنڳے ݙنڈے نال وت رگڑوائی رکھدا ہے۔ وت جب تک اللہ دے رسول فرمایا ہے، جیڑھے لوگ اللہ دا حق ݙیوݨا بند کر ݙیسن، زکوٰۃ عشر انہاں ݙیوݨا کوئی نہیں، وت اللہ ایہو جہے اتوں ظالم مسلط کریسن جیڑھے زبردستی انہاں کولوں ٹیکس وصول کریسن۔ تے اللہ ایہو جہے انہاں دے اتے مصیبتاں مسلط کریسن جیڑھے انہاں دے پیو ݙاݙے وی کݙہیں انہاں دا ناں سݨا نہ ہوسی۔ اڄ ویکھو اوہے مصیبتاں مسلط ہو ڳئے کہ ہر بندہ پریشان ہے، غمگین ہے۔ ہر بندہ کوشش اچ لے کے کہ میں کہیں طریقے نال اپݨے گھر دے کمرے چ ٻیٹھا رہواں، ٻاہر نہ نکلاں۔ اتنی دہشت پھیل چکی ہے۔ اے سارے کیا وجہ ہے؟ ساݙے گناہواں دا وبال ہے۔ اے سارے ساݙے گناہ ہن، جتنے ایہو جہے کرتوت کریندے ہیں اساں، جنہاں دے اڄ او کرتوت ایہو جہے شکلاں پکڑ کے خدا ساݙے تے مسلط کر ݙتا۔ اس ڳالھوں فرمایا، خیال رکھیں، جڑدا نہ رہ جاویں، متاں کل کول توں آکھیں، ہائے اللہ، افسوس کھڑا کریندا ہوویں، میں تاں زیادتی کر کھڑاں اللہ دے حق اچ، ہائے میں تاں ذلیل ہو ڳیوم، میں تباہ ہو ڳیوم۔ میں تاں ہسݨ آلا نال ہسدا وی رہ ڳیاں، مذاق کرݨ آلا نال کریندا وی رہ ڳیاں۔ میں تاں کل کول آہدا تو کاش جو اللہ تھوڑی وقت چا میکوں ݙیوے ہا تاں میں ہدایت چا اپݨاواں، میں متقی بݨ ونڄاں، میں مسلمان بݨ ونڄاں، میں ہدایت یافتہ بݨ ڄاواں، میں اپݨے گناہواں دی معافی چا منگاں، اللہ کولوں معذرت چا کراں، غلطیاں دی معافی منگ چھوڑاں۔ میں کاش کہ ہک تھوڑا جیہاں لمحہ میکوں مل ونڄے ہا، لیکن اتھے حسرتاں کرݨ توں سوا ہور کجھ وی حاصل نہیں ہووݨا۔ او دنیا آلیو، اس ڳالھوں مردے مر ونڄے، اجڑدے اجڑ ونڄائے، لیکن اللہ دی رحمت توں بدظن نہ پئے ہووائے۔ اللہ دی قسم ہے، جیڑھا بندہ اللہ دی رحمت توں بدظن نہ ہووے، اللہ دی رحمت توں امیداں نہ تروڑے، او بندہ اجڑ نہیں سڳدا ہوندا۔ او اجڑدا او ہے بندہ جیڑھا اللہ توں بدظن ہو ونڄے، اللہ دیاں رحمتاں توں امیداں تروڑ ونڄے۔ اس ڳالھوں میرا اللہ پیا آہدے نے، لا تقنطوا من رحمة الله۔ ہر دیاں رحمتاں توں امیداں ترٹ ویندیاں۔ ماء دیاں وی شفقتاں ہوندیاں ہن پتراں دے سراں دے اتے۔ ماء وی ہک ݙینہہ فوت ہو ویندی ہے، پتر چھوڑ ویندی ہے۔ پیو دیاں وی رحمتاں ہوندیاں ہن پتراں تے، لیکن پیو آلیاں رحمتاں وی ہک ݙینہہ اٹھ ویندیاں ہن، پیو ٹر ویندے جہان توں۔ پچھوں مامیاں تے نانیاں تے ماسیاں تے خالاں آلیاں وی رحمتاں تے شفقتاں ہوندیاں ہن۔ ݙیکھ تے بھال ہوندی ہے، او وی ترٹ ویندیاں ہوندیاں ہن۔ اس ڳالھوں سارے چھوڑ ویسنی، سارے نکھڑ ویسنی، سارے نکھڑ نکھڑ کے علیحدہ ہو ویسن، لیکن توں اپݨی اللہ دی رحمت توں نہ پیا نکھڑیں۔ اگر توں نہ نکھڑیو تاں سچی ڳالھ ای وت کݙہیں توں اجڑسیں کوئی نہ۔ لا تقنطوا من رحمة الله، اللہ دی رحمت توں نا امید نہ ہووے او مسلمانا۔ اس ڳالھوں ٹھیک ہے، ہݨ تک دنیا بھلی رہ ڳئی ہے، بھرکی رہ ڳئی، بدعتاں وی کریندی رہ ڳئی، قل خوانیاں وی کیتے نی، تیجے وی کیتے نی، چلیسویں وی کیتے نی، یارہویاں وی کریندا رہ ڳئے، ٻارہویاں وی کریندا رہ ڳئے، جمعراتاں وی کریندا رہ ڳئے، ماء پیو دے قل خوانیاں دے چاول وی پکا پکا کے ونڈیندا رہ ڳئے، غیراں دے ناں تے ٻکرے وی ݙیندا رہ ڳئے، غیراں دیاں قبراں تے ونڄ کے سجدے وی کریندا رہ ڳئے، کیونکہ شیطان آکھ کے آیا اللہ کوں، فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين۔ اللہ، میکوں تیری عزت دی قسم ہے، میں گمراہ کریساں، ساریاں کوں گمراہ کریساں۔ میں تاں ہک آدم کوں تعظیمی سجدہ نہیں کیتا، میں انہاں کوں قبراں تے سجدے کرویندا رہ ویساں۔ اڄ ویکھ تاں سہی، شیطان مقابلہ کیتا ہے، حالانکہ بیت اللہ دا ونڄ کے طواف دا ثواب ہے، لیکن اے بیت اللہ دے مقابلے دے اندر پیراں دیاں قبراں تے سجدے کروائے لیس۔ آب زمزم پیوݨا شفا ہئی پیا، لیکن اوندے مقابلے دے اندر پیر دے کھارے پاݨی کوں شفا ثابت کر کے ݙکھایا ہے پیا۔ حجر اسود کوں بوسہ ݙیوݨ نال گناہ معاف ہوندے ہن، لیکن شیطان مقابلے چ آ کے پیر دی قبر کوں چموائے تے گناہ معاف دا اعلان کریندا ہے۔ اوئے میدان محشر دے اندر، اوئے منیٰ تے عرفہ دے اندر ونڄ کے لوگ قربانی کریندے ہن منیٰ دے اندر۔ ایں اوہا مقابلے چ آ کے تے پیر دے تھلے تے قربانیاں شروع کروا ݙتیاں۔ صفا تے مروہ تے دوڑنا ثواب ہے، ایں پیر دے قبراں دے اتے دوڑاں مروا ݙتیاں ہن پیاں۔ اوئے لوگو، ویکھو تاں سہی، شیطان کنج مقابلے چ آیا ہے پیا، کیونکہ اللہ کوں آکھ کے آیا، فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين۔ اللہ، میکوں تیری عزت دی قسم ہے، میں ساریاں کوں گمراہ کریساں، لیکن جیڑھے مخلص تیرے بندے ہوسن، انہاں تے میرا زور کوئی نہیں چلݨا۔ جیڑھے تیرے منݨ والے ہوسن، جیڑھے تیرے حکم دے پابند ہوسن، جیڑھے تیرے حکم دے خلاف کرݨ والے نہ ہوسن، جنہاں کوں تیں مخلص بݨایا، اللہ، انہاں تے میرے وار نہیں لڳݨے۔ میں کوششاں تاں وݙیاں کریساں، لیکن انہاں کوں میں گمراہ نہیں کر سڳݨا، باقی ساری دنیا کوں میں گمراہ کریندا رہ ویساں۔ اس ڳالھوں شیطان وی تیرا دشمن ہے پیا۔ اے سارے چیلنج کر کے آیا شیطان۔ اس ڳالھوں اے بندیا، اے ساریاں جتنیاں وی غلطیاں ہو ڳئن، غلطیاں دیاں معذرتاں اللہ دے دروازے چ کریندا ونڄ، اللہ دی رحمت نال امیداں لیندا ونڄ، باقی ساریاں نال امیداں ترڑیندا رہ ونڄ۔ ساریاں نال رشتے ترٹ ونڄن، خیر صلا، کوئی ڳل نہیں، اللہ نال رشتے نہ تروڑ۔ اے کم توں کریندا رہ ونڄ تے اللہ تیکوں دنیا آخرت وچ مالو مال کریسی۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔